ٻڌاء، آئون آخر تنهنجي لاء ڇا ٿي ڪري سگهان؟ ڏس گلابو، جيڪڏهن تون چاهين نه ته تون تون گهڻو ڪجهه ڪري سگهين ٿي. نويد، ڪيئن آهين تون؟ تنهنجي لاء زبردست گفٽ آندو اٿم. ڀلا يڪو بيهي ڳالهيون ڪندو يا ويهندو به؟ ادي صوفيا سان ملي اچون ته پوء ويهون ٿا. تو ۾ ڪم آ. ڪهڙو ڪم آ؟ ڪو اچي ويو ته ڇا چوندو؟ مان مڱ آهيان تنهنجي. مڱ؟ هه. سڄي ڳوٺ کي خبر آهي. منهنجو توسان ڪو به واسطو ناهي. ڇو ڪو به واسطو ناهي؟ هاڻ ڪهڙي ڳالهه جو انتظار ٿا ڪيو توهان؟ صوفيا به واپس هلي وئي. يامين خان جون دل جون مرادون به پوريون ٿي ويون. باقي بچو ڇا آهي؟ ڪجهه نه. ته پوء توهان ڳالهايو نه يامين خان سان. هاڻ ته هن جي ڌيء جي پڙهائي به پوري ٿيڻ واري آهي. ٺيڪ آهي. هڪ ٻن ڏينهن ۾ ڳالهائيندس هن سان. هاڻي ان معاملي ۾ دير نه ڪيو، ڪٿي هو ڦري نه وڃي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.